گڑاس ہندنو بندغ اریر کہ صرف پریشان انگا ہیت آتے، پریشان انگا خبر آتے ایلوفتے اسکا سر کیرہ اور ایلو بندغ آتے ہم پریشان کیرہ۔ اور اگر ہندا بندغ آک اسہ مریض اسے نا ارفنگ کہ کارہ، مریض ءِ خنرہ، جنداک تا پریشان مرہ اور مریض ءِ پارہ، مریض ءِ پارہ کہ انت مسنے نے، ہنانس چٹانس، ختم مسنس، نے ٹی انت اس بچانے؟ اور پارہ تہ کہ فلان بندغ، فلان بندغ اوم نے آنبار ہندن بیمار اسر، لیکن اینو او دا دنیا ٹی افس۔ دا مریض نا است ءِ کشرہ۔ ظاہر ءِ کہ کس مریض مریک، مریض انگا بندغ کمزور مریکک۔ اگر او کمزور مف تو اودے مریض دے پائک۔ اگر ہندن انگا بندغ آک کس ئتون ملرہ ہرا کہ خواننگ ئٹی ءِ، اونا مونا کل ءِ ہمو گندہ انگا مثال آتے تخرہ، پارہ فلان نا مار، فلان نا مار، یعنی بھاز پن ہلیرہ اونا مونا تخرہ کہ دا کل خوانارہ، محنت کریرہ، لیکن اینو ناکام ءُ، نوکری ملتو تا۔ اور دا بندغ ہم سوچنگ ءِ شروع کیک کہ واقعی او بندغ آتے نوکری ملتو تو کنے ہم نوکری ملک۔ دانا حوصلہ پست مریکک۔ حالانکہ دا بندغ آک اونا مونا بہترین ءُ مثال ہم تخنگ کیرہ، بھاز بندغ آک خوانانو کامیاب مسنو، لیکن دا صرف ہمو مثال آتے تخرہ ہرا مثال آتا وجہ غان ایلو نا حوصلہ پنک۔ بہرحال دن انگا بندغ آتے ٹی اکثر بندغ آک ہمودو کہ اوفتے خبر افک، او ناسمجھی ٹی دا ہیت آتے پھیلائفرہ۔ لیکن گڑاس بندغ ہندنو مریر کہ او جان بوجھ کے ایلوفتا حوصلہ ءِ پرغنگ کے دا ہیت آتے پھیلائفرہ۔ لیکن دانا نتیجہ انت پیش تمک؟ ہرا وخت آ کہ دن انگا بندغ آتے ایلو بندغ آک خنرہ یا دن انگا بندغ آتا فون کس ئسے آ کائک تو اے بندغ آتا است تمک، اوفتا است آک لڑزنگ ءِ شروع کیرہ اور سوچنگ ءِ شروع کیرہ کہ خدا خیر کے، اینو انت خرابو خبر اس دا بنفنگ ٹی ءُ۔ اور آخر ٹی دہن انگا بندغ آتا ایلو بندغ آتا ذہن تیٹی اسہ نیگیٹو ءُ خاکہ اس پیدا مریک۔ اور ہمیشہ دہن انگا بندغ آتیان کوشش کیرہ کہ مر مرین، یا کوشش کیرہ کہ دہن انگا بندغ آتو ہیت کپن، یا دہن انگا بندغ آتا ننے آ فون بف۔ اگر انجانے ٹی ننے آن دہن انگا غلطیک مننگ ٹی ءُ تو بایدے نن دہن انگا غلطی تے کشن کہ ہرافتا وجہ غان ایلوفتا است آک تمرہ۔